شالوم شالوم كبرات خاتلتي انكو عبد حنا بيني ميديا متصاخم لو معلتي حزلكم مصي زلخو مدره بريزيدنت إسياس أفورك مس فلاديمير بوتين ذهبوا وان اون وان استزراربو ازي سفحن ازرابنا رست خوين زولا بسوشيال ميديا نعطي كومنتري هاب كونيره حجيجن انتاي تباهيلو بزع انتاي امزاتيوم سفح دخونه رستيو ايرتراس نراشيا تمخرالا بزخونه يخون مغنيات بزعبا زولو ناي بوليتيكاوي رادادا حق تحاش اب بوليتيكا رادادا انت مصينا ودا فرق يافلطولو سفح دخونه تمكرو خالو تسامع بزيقدس امنت كان منتهي بزيقدس بتمرحنا تأمنول نتأمنول بزيجرز تخونا جن معرخ ندي جزء فلاديمير بوتين مسؤول كزارب كله بريزيدنت إسياس أفورك بفلايكا تكأني تسامع عملت بنتايا أمريكا أنت عينت فريات اللوا أنت رأينا بفلاي أبز حلفة 3 عمت printing money حكي زخونة خقاطمهم كله جنزبين print تجبرو جيب بس حق جنزب print سوز جبرو تبكال علم زلوا نأمنت كم أنا خم أب أوغندا تقمت أنا أب كينيا كال عالم دولار كتركب نبرت كشيت الله نبرت مشيت الدولار تقبل أمريكا جن تجنزب دولار سوز خونه برينت تريم نجبره جماعة برينت سوز جبره نسوم حانتي كونونهم مناتو عدوهم كفلو جديدهم نقدرلن عدوهم بجنزبهم ناتهم كارنسي سلازا هالسوينهم كال عالم جن بزح جنزب ماركت تلو بتعميات هسه نأمنت إيرترا نبل نعرف أصل خلنا نزمنا نعرف أنا بدولار كشريفو لقينا نبرة كدبت تكون كدولار نتركب عبي شجري معناته مجمرتات جنزب ككارنسي ناب دولار كتكيرو لك دولار كتكيرو تكون كها إكسبورت تجبر لك إكسبورت تجبر إندستري فاكتور خلوا كالو إذا كله صفاتات كالو ديالن تكنولوجيا لك كادو نزع عينت عمام وي نبرة نختار تري دولار نتركب كتجبر زلك هتعرف بوزيح يخبلي ليه أمريكا جن أوريد دولار نتا كارنسي سلازي أني تايم زخون هذا اللي خلوه كم حكي مرة أم برينتد جبرو تأسي عبت ماركت ما كان زبهلو إنفليشن ما تشعو كلها تكابت عب سالسي عالم ده خاش مرة تهسه من الدولار تركب كبيديو نازنار كالن أرستي زحازة جبروك على محتد حزولكم ما تقول له تمدب بقطع نأو كحلفكم حبينا نكاتل بزعبة حالة زعبة مبرهي كجبر دلي بمنصرناون كما يكمن تموتو كزارب سبات بزعبة كينات روسيا يوكرين كزاربون كلو أنا بتقرأ كينات روسيا يوكرين زبحال يلا نزبي أزو كينات أنصار روسيا بنيتو استعوجي أتي بنيتو استعوجي كينات أنصار روسيا ترايزي كونه ملع علم نمعبلالوني نمقباتي أزي دحري مقعزو حلكينات زمسة أجندا خينو مدرات روسيا زبل فانتازيا أمعبيلهم زخونه حيلي عبي هون إشتو بتكنولوجي كتابة بهلي مداي حبرتسب كبدهم زفتنا كدرتو طراي نيرو أزي زدبنا زموت سنة حسابي ولا كوا روسيا بزعبا زقاتمو زنبرو معبالتات أفلطون تنبرا روسيا نزز تأوجه كينات كتوده مدلواتا أي قبرتني زبلانه نيتو دبيني هلاو يبلون أبصعو كنكني زركب أوروبا وحبرتون بتمساسالي أبصعو كنكني زركب كدمي 30 عامتات نروسيا كدرتو مسوسنو روسيا زعابي سقات قينا تسمعتهم نيرا أب تسعتي تشاينا أب قمة أعتوت النيرا حجيجن فريطون أتلاتبي سحيتهم ميم نروسيا كدرتو أي كألون بفتحهم كدرتو أي كونون يوكرين جنشلا كخفلو زنبرم واجا يوكرينيا بجزء رؤوسهم أي كفلوني نزوكينات نمقصال بليوناتن تريليوناتن كقربيهم حاجة تقولي بقلت أخن ريو لنا أزوكينات أمونغو روسيا يوكرين نايكونن روسيا كم عباي سقات سلست رأيت أبت جزء أنصار استأوجه كينات كوينو نوع عاصي عركة كل نجر نمعبلالي ولا حدا بتكنولوجي كم عراريهم يقولون بوت درنا قبل الزوالو كونوا اللوم بقطبة نخل نجر بقطع أروه اللوم اتحدمتي بقى أغلق نبلا لنا كم زيوم زامسلو عبيت أخيباتات أمونغو أفريقيان روسيان أبزكان علو سبات ناب حبرا ومرداتا كبصح اللوم أزي كينات أنصار روسيان يوكرين نايكون ناعي زتفالي مجلس زلوه كنكرن اللوم إذا ناي مودعتا فتصامه ناي مودعتا جزء ناعي أبزو خونه جزء كبكيو نيتو كابسعو كنكن أيكوزهي أوروبا وحبرت كابسعو كنكن أيكوزهي أزيهم زتعنا عفوز اللو مسرحاتهم ناي جزء قداي ترايو ملو عالم دما كقرب كغير اللو نروسيا ككلا خللا زي كونه أفغون روسيا دو ببال ناي عبللا تحساسبا دقيمو أب تاريخ نخينقس كقالس اللو جنزب يحاتم اللو زفريو نقرون يلن
دولارن يورون زعبللዎ ዓለማዊ ገንዘባዊ ስርዓት ካብቶም ቀንዲ ኣጽዋራቶም እዮም እገዳን ምድስካል ኣካውንታትን እውን ኣካል መሳርሒታቶም እዩ እዚ ንዘይተወሰነ ግዜ ክቕጽል ኣይኮነን ሓድሽ ፊናንሳዊ ቅርጺ ብደረጃ ዓለም የድልየና ኣሎ ብዶላር ዩሮ ወይ እውን ካልእ ባጤራ ዘይዕብለን እዚ ውዱቕ ፈተነ ግደባ ሩስያ ንዓይ ከም ዝርዳእኒ ብቕጽበት ናብ ምብራቕ ክሰግር እዩ ንቻይና ምግዳብ እቲ ዝቕጽል ኣጀንዳኦም እዩ ምናልባት መታለሊ ዝኾነ ታክቲክ ይጻወቱ ይኾኑ ምስ ቻይና ከምዚ ንገብር ኣለና ይብሉ ይኾኑ ብዛዕባ ቻይና ዝገበርዎ ጌጋ ቅማረ ግን ንጉጉይነቶም ዘረጋግጽ ጥራይ እዩ ቻይናውያን ክቐድሑ ጥራዮም ዝኽእሉ ማዕሬና ክኾኑ ኣይክእሉን እዮም ንብልጫታቶም ወሲድና ንሩስያ ገዲብና ክንከይድ ኢና ዝብልዎ ዝነበሩ ሕጂ ቻይና ካብ ቁፅፅር ወፃእ ኮይና ንቻይና ካብ ታይዋን ህንዲ ጃፓን ደቡብ ኮርያን ኣውስትራልያን ከመይ ገይሮም ክግድብዋ ከም ዘለዎም ዘቕጽል ብድሆም እዩ ብድሕሪኡ ንካልኦት ከመይ ይግድብዎም ንዓና ከመይ ይግድቡና ንዕኦም ስለ ዘይተንበርከኽና ብዙሕ ግዜ ተኣጊድናን ንእገድን ኢና ኣዚና ንእሽተይ ስግኣት ኢና ንዕኦም ፈጺምና እውን ስግኣት ኣይኮንናን ንዕኦም ግን ብመገዲ እገዳ እናገበሩ ይግድቡና ሕጂ ስትራቴጂ ከነቐምጥ ኣለና ሩስያ ነዚ ስትራቴጂ እዚ ክትመርሖ ኣለዋ እየ ዝብል ነዚ ዝተኣወጀ ኩናት ከመይ ከም ንገጥሞ እውን ውጥን ከነውፅእ ኣለና ዓለማዊ ኩናት እዩ ኩሎም ኣካላት ኣብ ጎኒ ሩስያ ደው ክብሉ ኣለዎም ብዘቐልጠፈ ናብ ትግባረ ብምኻድ ዝኾነ ንዝኾነ ክድህል ከጸልም ክእግድ ስነ ኣእምራዊ ኩናት ክኸፍት ከነፍቅድ የብልናን ኣማራፂ ዝኾነ ስትራቴጂ የድልየና ኣሎ ሩስያ ስትራቴጂ ክትነድፍ ኣለዋ ኩሉ ነገር ክትገብሮ ማለት ዘይኮነ ኣበርክቶና እውን ክንገብር ኣለና ክልታዊ መደባት ከነተኣታቱ እንታይ ክንገብር ኣለና ኣብ ቴክኖሎጂ ኢንዱስትሪ ሕርሻ ጸዓት ምዕቃብ ማይ ኣገልግሎታት ቱሪዝም ከመይ ጌርና ንካይዶም እዚ ጉዳይ ኣብ መቓን ታሪክ ኣእቲና እውን ክንሪኦ ንኽእል እዚ መቐጸልታ ክላሲካዊ ጊላነት እዩ ጊላነት ኣብ ኮንጎ 9 ሚልዮን ሰባት እዩ ኣጽኒቱ ኣብ ሕቡራት መንግስታት ኣሜሪካ ንናይ ጡጥ ሕርሻ ሸቃሎ ካብ ኣፍሪቃ እዮም ዝወስዱ ነይሮም ብድሕሪኡ ኢንዱስትርያውነት መጽዩ ኢንዱስትርያውነት ዘይጸጋታትካ ምግባት እዩ ብስም መግዛእቲ ኣብ እዋን ዝሑል ኩናት ሩስያ ተስፋ ናይ ህዝብታት እያ ነይራ ብመገዲ ሕብረት ሶቪየት ሕማቕ ኣጋጣሚ ኮይኑ ኣብ ሕብረት ሶቪየት ዝነበሩ መራሕቲ ብዝገበርዎ ጌጋ ምብትታን ናይ ሕብረት ሶቪየት ኣጋጢሙ ኣብ ሓደ እዋን ከም ዝጠቐስካዮ እውን ታሪኻዊ ትራጀዲ ኣብ ታሪክ ደቂ ሰብ እዩ ነይሩ እዚ ንበዓል ፉኩያማን ሃንቲንግተንን ንናይ ዕብለላ ስትራቴጂኦም ንኽነድፉ ካብ ዘተባብዖም ፍጻመ እዩ ነይሩ ሕብረት ሶቪየት ስለ ዝተበታተነ ዓለም ን50 ወይ 100 ዓመታት ብዘይ ተጻራሪ ክቆጻጸርዋ ከም ዝኽእሉ ይስምዖም ነይሩ እዚ ናይ ዕብለላ ፋንታዝያ ሽዑ እዩ ዝጅምር ኣብዚ 30 ዓመታት እንታይ ከም ዝገበሩ ርኢናዮም ኢና ተመሳሳሊ ናይ ጊላነት መግዛእቲ ድሓር ዕብለላ ዝብል መስርሕ እዩ ዓለም ካብዚ ክወፅእ ኣለዎ ኣብ መድረኽ ምስግጋር ናብ ሓድሽ ዓለማዊ ስርዓት ኢና ዘለና ከመይ ጌርና ኢና ሓድሽ ዓለማዊ ስርዓት ንነድፍ ዝተጨበጡ ውጥናት ሒዝና ክንቀርብ ኣለና ምቕሉል ዝኾነ ኣበርክቶ ክንገብር ኢና እዚ ናይ ሩስያን ኣፍሪቃን ሽርክነት ሓደ ኣካል ናይቲ ክምዕብል ዘለዎ ዝዓበየ ዓለማዊ ሽርክነት እዩ ሩስያ ዕላማ ኮይና ስለ ዝጸንሐትን ዘላን ነዚ መሪሕነት እዚ ክትርከቦ ኣለዋ ክልተኣዊ ዝምድናና ንዓና ከም ዝርዳእና ኣብዚ ታሪኻዊ ተልእኾ ናይ ሩስያ ዝተመርኮሰ እዩ ሩስያ ኣብ ክንዲ ነፍሲ ወከፍ ኮይና ክትጻወቶ ዘለዋ ታሪኻዊ ተልእኾ ኣለዋ መራሒ ናይዚ ሾው መን እዩ እንተተባሂሉ ቭላድሚር ፑቲን እዩ ክብል ይኽእል እየ ይወዳድስ ኣይኮንኩን ዘለኹ ወይ ዝኾነ ሓገዝ ኣይኮነን ዝገብረልካ ዘለኹ ዓለማዊ ብድሆ ይገጢምና ዘሎ ፑቲን ዘቐመጦ ስትራቴጂ ምስ ሓዝና ዝርዝራዊ ውጥናትና ኣብ ነፍሲ ወከፍ ጽላት ሒዝና ጸጋታትና ወዲብና ናብ ትግባረቶም መደባት ምስ ንኸይድ ህይወት ናይ ሰባት ክቕየር ክንርኢ ኢና ዝርዝራዊ ውጥናትና ኣብ ነፍሲ ወከፍ ጽላት ድልው እዩ ዘሎ ካብ 2012 ናትሒዙ ናይ ነፍሲ ወከፍ ጽላት ስትራቴጂካዊ ውጥን ኣለና ምምዕባል ሰብኣዊ ጸጋና ቀዳምነትና እዩ ካልኦት ጸጋታት ክህሉ ይኽእሉ እዮም ነዳዲ ጋዝ ማዕድን ወዘተ ሰብኣዊ ጸጋና ግን ሰብኣዊ ርእሰ ማልና እዩ ኣብዚ ከነውፍር ኣለና ብፌደሬሽን ሩስያ ተሓጊዝና እውን ዓቕምና ብምዕባይ ልምዓታዊ መደባትና ብቕዓት ብዘለዎም ዓቕሚ ሰብ ብምውሓስ ከነተግብር ንኽእል ኢና እቶም ዝርዝራት ኣቐሚጥናዮም ኣለና ገንዘብ ኣለና ድዩ ነፍሲ ወከፍ ሳንቲም ኣብ መዓላ ከነውዕላ ክንፍትን ኢና እንተዘይኣኺልልና ኣብ ፌደሬሽን ሩስያ ናብ ዘለው መሻርክትና ብምምጻእ እዚኦም እዮም መደባትና ሓሳብ ወይ ካልእ ኣማራጺ እንተለኩም ንሰምዕ ንብል ንትዕግስትኻ ኣመስግን ክቡራት ተኸታተልቲ ቤኒ ሚድያ ምሳይ ምስናሕኩም ኣዚናና ነመስግን ኣብ ቀጻሊ ብሰፊሕ መደብ ክሳብ ንራኸብ ላይክ ሰብስክራይብ ሼር ኣይተውሕዱ ሰሰናዩ